مس كنا مثي كنوي واذا كي غادي توالين لو انا قست مزيغ وديني غازول في الاول نصوف في سون سهيدا كي تدينت بوساكي عند دنوغال غار هذا ما ينوث قلنا سرثين تمورث للجزائر ثولي مدم كولاس ذا شو دي تسيلي ندي ثمور تسقي دنوغال غايوث تمثلت يقعنا شران تمثلين يعني ذي ثمور الجزائر ما ذي ثمان تذمسا نتسرثيث ياكذ يعني تكركس كي تخفيض يهضر ذافو وسناقي اتصن تكركس يكتسيلين وسناقي انسي ياكذ ينفقون لنا يوكن أدن ولي أميشا أدن سقردش ثمسالاكي تمزوارو تهات تمعيش دي ثمورث الجزائر تمعيش نبواس بومدان جزائري أطس وسنة قد يقارن مكن ولين تاكو يعني لي بري السلعة دي ثمورث الجزائر أتنغال عرفت مسال تاكي ذي لوان ديجي قوا وطن مازاليت ذي لوان دا أطس يسقسيني قلان في وطناكي في أخدمنا راي مذنن في بلوكي ناس وحفصن يكون كل وا أندام كل وا ذي ثماطينس الدولات الجهايس والدفكارة تسهيلات كي نغي مش ثاني شطوح اللي سر ذي معيشة بواس إيو جزائري أدنو غالي هي نفكيس تقسينا فين يعني تمثل تاكي يفضلون الكلاسمون ذا المينوث في الجيش تمورث الجزائري كلاسين ذوي 60 ذي تفريق ذوي 3 ذي تمورث عربين كنيد القرم كل تكلت الجيش جوين أطس يعني نقدر من سيل بيجين تمورث الجزائر مشى مرات ولي شحال كلاس يعني ذي دونيث ماشي اكيد تقارن نوثني ادنو على نفكيس تقسين في تمثال تاكي واد نهضر ضاغن في الهلاش كي مازال كنيد الدنيا غادي تمورث الجزائر ذا فوسي الجهايس يهضر ضغا في تفرانين في ليزيليكسيون الانتخابات امشي روحنا تفرانين امشي اخذ من يعني لا فايدرو تنسنا ثوريق تنسني دهكانا شحال وياكي امشي تسرسن دكوانار اكن ايواثا ادنا فتا كويس تقسينا كي ياكل نفقاون النهضه هي الحرمه دي البلاطو ما سعرف عزي اسنم ياك ما سعرف عزي زول فلاك العسلام زول حسين زولي ويث تيدي ديتوالين تزرار ثرا ورستي فيها كثرة زولي مدوكلنا يقلن سو البلاطو يقدروا مدوكلنا ردي سولنا سنظام يعطيك الصحة ثاني شوية الضعرف دي هضرنا شوية يعني كذا بون كريم واقيلا وفترة صباح كي ترى نروح غور مس أرزقي مامار تثير مس أرزقي مامار تا كريم في الزنزار ها زول لك حسين زول لك ويضا تولينا زول داني لي نبدون كي كيلن ديال البلاطو غير كوني كي لا نداني ظن اديك شمن كيتورا وكنا ميرسي بور لانفيتاسيون تنميرت كيف كريم ما رزقوت ولا راه نروح غور الياس كيدو جسرات الوالي ازول فلاك العسلام ازول فلاك حسين يعطيكم الصحه العرض يقعد عرض ما كاينين ازولين في قاولنا مريضين ذاك سكيدنا اكد وذايلين يدنا استولى التليفون ميرسي بور لانفيتاسيون يعطيك الصحة ثاني ميرث الياس ولا كذا يعطيكم الصحة ثاني ميرث ورشي قلنا ديال الرجي يعطيكم الصحة أعرف عزي تص مسرين يعني قلنا تقطن وسنجي نقولها في معيشة بواس والجزائري كشني ذاك الثاني قالوا شفيق ذاك تهضر ضعف الدينار يقبضون يعني يصوب سي الكارلا جاكين مازال يتغيزي اشتكي ياكلوا غلظه في معيشه بواس والجزائري هذا فو نتا سلواي ولا شيء غادي استقس في كان الخبر ساقثين عند ثين يخدموا لوبيراسيون الصباحكي يفا بيان الحمد لله ان شاء الله غادي يشفوك وربي وذي هادي شان مي زوالين انت مسكين الجزائري كان لومضا ماشي كان زوالي ساكي مدركو غندي زوالي برا ثمعش تمورت اللي حاله غير تيدير تمورت الصوضه غرمي لا جونيس لنا رجولن سي تمورت تروحون عند النظام تطفن لي برك تغرق انت البحر غافيا قال الحسين يقدنا سي زواره خاطر كان يد pour ne pas le citer c'est l'ancien maire d'Asfoun et il y a une liste des jeunes de la région يروحون si 2017 روحنا exactement le 10 octobre 2017 RSA le pouvoir يزرب اللي كاثنين dans les prisons tunisiennes. Apparemment, ils les font. C'est douloureux, une situation pareille. Si la prison a été ils sont des centaines. Il a Aïssou Malik, Belouch Jamal, Okis Saïd, Ghanem Moumen, Delmi Hamid, Fdjiri Kamal. وروح نسيل 10 اكتوبر 2017 وكي يصفون الجناب اصفن واحد الشرق الغرب طفنوا بارك
تفونتن لي غارد كوت تونيزيان اي ارساكي تديبلاسين تونسي الحبس روايض لي بارون نخدمن دي سيتين que ce soit même devant l'ambassade de la Tunisie d'Alger. Oui, aucune information. Aucune information. زران بلي كاتني ديال الحبوس لا تونيزي مي ارسا ورزالينا راه ما عندنا الشرع نغو تعدينا راه مي كيلي لو رول du ministère des Affaires étrangères. Quel est le rôle de l'ambassadeur d'Algérie? Même pas 3-4 jours, les étudiants du Canada sont venus à l'inscrire à Rentenid et comme voilà chez le vol, النفس يروح للإير الجيري، النفس قاعد تدار يقول أنت اسمي إير موروكو، نروح ندار المروك كازابلانكا، نروح ندار كازابلانكا، قيم لدينا كوالسينا شحال وياكي. Et c'est des situations, أنذا فقنا تدبلك يا absence du pouvoir. Il y a absence d'État. Il y a absence. J'ai خدم l'ambassadeur d'Algérie en Tunisie. Le كندوفا تمورا qui se respecte. يتقدرن لي citoyens ينس. في اللي يساقي يا حسين. ونسلا راه كي تمسلم تيجي. خاطر الوهايم ينايك اللي ديبلاس سي الحبس الروايض. سي الحبس الروايض. وريوخين ولا كذا. Ils ont pris une barque vers l'Espagne. Donc, ils sont des centaines dans ce cas-là. La situation politique, la situation économique, la situation du pouvoir indique ça. Voilà, la douleur de leur famille. C'est pour ça. Mais, ديال ثم عشت نهضر دنا في الدينار جا بري ريسامون كان ديالنا يسوباد هنا هضر انتو راه في ليكونومي في ثمسان تمورث نتسا طونك لا بوليتيك طونك ليكونومي ديال تمورثنا اي بوليتيزي طونك سو سون با يعني ماشي لي ايكونوميست ماشي لي باترون ماشي دي اكس ديسيدينا فين يعني ليكونومي تمورث امبوسيبل تعرف داك الرئيس خاطر في البوليتيك يرفض يديكتفون ليكونومي على سا اون شنو ليكونومي سا دابور داشي ليكونومي ثم سا ما الا ديال ثمورت سي لاندستري هذا شو ذاك لاندستري ساعه ثمورتنا اثنا دي هضر وين ثقاي تاع لي شي قار وقيلا انفك دي ليسونس واذا دياوين دامبورطاسيون دو فيكول دي زوزين Si nous faisons les usines de véhicules des Mourtena, il a amené l'usine automobile. Exactement. Il a amené l'usine. Dans les années 80, ils nous ont miroité le projet de l'usine qui Fatia. Les années 80, les années Chadli. Alors, c'est quoi tu vois là? Pire encore. الحجار ولا شو قدرنا ندير الحجار نسمعوا؟ جو لونيام. أفغانا تغرقون، شو أفغانا تغرق؟ pour importer باش تفكني يوان نسن l'importation des frigidaires des trucs اللي يخدم لونيام باش تنغون لا اماكن نغان سوجيديا اماكن نغان توت لي سوسيتي نتمورتنا يدي تساوينا مكان نسنت على ليترونجي شفام لوزين كاينين دو فابريكاسيون دو فيكول لورد يقولنا لايسين فين نرويبا لايسين فين نرويبا كاميون يتخدم لايسين فين اللي يخدم لايسين فين زمانات نزنز au niveau international. زعما سعنا كان في المارشي انترناسيونال مي مالوروزمون اش يخدم كان ستي لارمي ديوضو يحيى قاعد نكسخ تفابريكي لي بوس تفابريكي لي كاميون هذا انت لو بروبليم لارمي قال شنو يكون لاندستري تقوى مرسيدس نسن تخدم كلش جوستومون سي لا المينيستر اللي خدم لارمي اي وي يخدم لارمي لي باترون يولي يسعني يدري من بغانا تسفتيني يدري من سندي لي باترون يمدو كوال يولي نعم وياض لان وياض لان يمدو كوال نسن لان وياض نكوني فراك دينا كان الحسين تسواعث اون سو مومون دي مورت ماشي كان اتمقر لي برودوي دو بروميير نيسيسيتي اما كان نقال نكوني بونتي فوقاتين بظن يعني ان بري اني اذا لعبت شكيو مالي يفطر ولا قريت يتشي منسي اتزارت بلي كافيك لو كوفيد Avec le Covid, dans la situation, l'un des ils vivent en dessous du seuil de pauvreté. J'ai cité la dernière fois plus de 3 millions de familles et en dessous du seuil de pauvreté. J'ai cité la dernière fois plus de 14 millions d'Algériens et en dessous du seuil de pauvreté. Aujourd'hui, il y a des familles entières
دي فامي انتيغال خاطر دان كوتي لو دينار يمشي ديصوب دو لوتر كوتي لو سالير لي سالير اورنا نرى اورنا لي سالير اورنا نرى اي دو لوتر كوتي دان تيستلاتا النظام ولا يعني ذو الخدمه حبسنت خاطر سورتو لي جورناليي ادرو على مسار فار سورتو لي كوميرسون تمثال تاقي الياس كيدو مار توقل ثمورث الجزائر يعني ثمور الله ماشي داينك خصن انت ولي وسناقي لي بري باغ اكزومبل الخضره ماشي تشاع ديك السن ثمس جزائري كني دي قرا مس رافع عزي يبوار ميثوري غادي يرول يعني لا نوقع ذيك ولا شاثن اللفحه هذا الصح الحسين اللي كتقارض كيجيني سور لو بلون بوين تدمسا ثمورث الجزائر اون بو دير كو سي لو بيي دي كونتراديكسيون اي غار باسكو سي ان بيي كي فريمون ان بيي ريش يكسعن اطاس بوينات لي ريشات سوا هيومان سوا اغريكولتور سوا يعني لاغريكولتور سوا يعني تفلاح سوا يعني لي ماتيير بروميير يعني من قارو الزال الزنك الذهب الفضه تو مره مي اون كونتر بارتي منظر اجدود الشعب الجزائري كي يتعايشين الشعب امغفون الشعب ويروانا الماكله الشعب ويروانا يخص مره سور توت لا لين اماكن القراكنيه لو بوفوار دا شاب بوين لو سيتويان الجيريان ساكيني اثنهم بان باسكو لو دينار اي تصبوا يرنو اي تجريري فيرنو روينها اردا وسار و لا فولونتي بوليتيك باش كني افدل الحاجه يجيني ولا شيت au lieu de focaliser sur ces problèmes-là et essayer d'apporter un plus, de faire sortir la crise au contraire, le gouvernement, les responsables de الجزائر تروحوا لنا الحوايج النظام. شنيك جانا الساكيني اكيد الجزائري يبوظ ريض لا سيتوياسيون فريمون اندا ثوار نتزه الساكيني ان بير دو فامي قلنا ديال الجزائر الا كنزار باللي il n'arrive pas à subir les besoins de sa famille مولاش الشهر نداري فك الشهر ويتروح راه ادي رضون اللي يدري من النظام باش كني هذه الصوره دي كومولي لو فيد ني يسعاكني باش كدير الصوره دي غوم الخصاص ني يسعاكني قلنا دي ذرمتيس الساكين خدام يطاشين بوكو بلوس وين كدي قرا كدا زهره فالولاة اللوزينات دي قيمن شيطوح اللوزينات دي قيمن قلنا دي الجزائر ولما يخدم سواد نهضر ديالنا اون توش يعني وليدي صغارين تو اون غروسو مودو لي فونكسيونير دو ليطا وليدي من قاود يخدمنا الدوله الساكينين خدمن لما يفوك الشهر اما روحنا ولا البوسطه باش تجبدني دري من سن تفنا تدريم مع ناس هاد ياوض الشهر اين كاين يسعاكن في اللاس لي زوبليغاسيون فاميليال يسعاكني باش كنا تخلص ويجميرات تخلص وذا نشتني اكجان الساكينين الجزائريين فريمون بصح ما تقول لا نشري لي ماتيير ام الخضره ثورة الخضره الناس اماكن لي برينسن يستاغني شحال وياكي شغل ثورة وقرا فاس كوساياكي يعني ولاش ديك الهان رسن لي بري الغاشي بون ميلان لي برودوي نظن ان ثاين ولينا ثاين صبنا ثاين ولينا مليح ثاين اسكو باسكو لي برودوي بالك الخضره ياكل لي ليغومي فروي باسكو الدوله تكشمل هذاك الشيء ديريكت ديري برينسن هات اسكو لي برودوي وين قد تكشم الدوله يقوى الفساد يقوى الرشوه يقوى لي بري يعني لعبنا لي بري جوستمون الحسين هذا قالوا زميراد يعني بليك الدوله والسعر افوس كوينات اي غار باسكو ايواش مثل وهذا مقارنه وزاره الصناعه وزاره يعني ثني توكلفن قلنا سورتو الفلاح تاعي مره وزاره الفلاحه باغ اكزومبل اشو غار باسكو il détient tout ça gagner زمر نيني il y a un enjeu parce que خاطر il faut relier tout ça il est relié parce que منظر لا بوليتيك لورينتاسيون بين الغوفرنمون رواني كدو هي تكمل ديال لا في دو روت تقديمت بوت فليقه تفقايد صلاح يتكمل ثورة دي تبون لابسون تبون يكمل كاين ثورة سي بور انسيتي لي جون باش كاينين باش كنزنداون بلي تيفرالنا كيدير الحونه كيجيني تيقايلين السلاك تيقايلين ذاينات سي بور سا لي بريا كيني وصوضنا القيمن كان قاعدين كيون نغاد ستاغنين نغاد قاعدين كيون لو باريم باسكو ولا منظره بري امارة ليكونومي الجزائر الي تي بري بار دي بارون
يعني من قال البارونات ومن الجزائر الجديده قرن خضيق في البارونات الجزائر الجديده يوتنا على حبوس سيدي فوالا مي ابري كرن دي جديدين كرن دو ماوني جديدين راه يكملون اين كاين جانا كاين وذاك سي بور سي اون مانيير دو سو روجينيري من زمان بدينا كاينين هذه لي نغمس حسن موسي اي سماح سماح باسكو دني غير سميت دي تزواره ماشي باسكو سلي غاسي قرا ثاني في الغا ميكرو في دونك ناس بالك تريكلينا كل لا ريجي حسن موسي ما تسمو غد اكد نسوال قلع انايا شغل ديدنا باسكو حسن موسي زرا يسعاش ديني دي تمثل تاكي سورتو دي تدمسا يا كنت سرتي تمورت الجزائر ارزقي اسكو اكن دي قرا الياس روح قديما يعني دي بارون قديما نبضن دي جديدين ذيني مي تسالين تصبون لي بري كونتريرمون على وكاد الخضره باغ اكزومبل لي اكستاغنين اسكو وكاد ديالك السلطه يا وكاد ديالك الدوله فوسيس هذا يخسر الحال نعم يعني نورمال موسي الكونتر لا يقدر يبلك افون دو ريبوندر على لا كيسيون غانينيك الا قدر يبلك اين كي غارد نكوز سي كيك شوز كي بريفيزيبل تاسي دي مسلاين تاسي لي زيكونوميست دي مسلاين que l'Algérie va y aller dans des situations très graves avec l'Ikhsas Tadrim, l'Ikhsas de Koulish. Et c'était prévisible parce que c'est une économie qui est régie par, c'est-à-dire une économie de rente. Mais il a le pétrole, il est bien, c'est-à-dire on importe les biens, mais l'économie, mais il a le pétrole, il est en crise, et ce n'est pas nouveau. Donc la situation là, c'est pas quelque chose de نعاش déjà avant dans des années دون ما لا ولا البترول غيصوب نعاشها dans des situations pires. Concernant l'économie, la gestion économique, la situation à Guinée, c'est pas quelque chose de nouveau. Donc, il n'y a pas un vrai pouvoir. Développer sur le plan économique, sur le plan social, sur le plan culturel, puisqu'ils sont soit une vraie démocratie, on aura toujours dans des mêmes problèmes. Mais là, الحكومه قلنا لك قلت راه غير في حكمني لا نقبي نغلط سي لا كونتينيتي قلا دون ان ميم سيستيم سي لا كونتينيتي دو ريجيم الا كان اقبل دونك تورا لي بارون الا لي ميم بارون الا نزيك قلنا تورا سيرتان les ont sacrifiés pour des raisons politiques les ont sacrifiés par انتنا الحباس probablement dans quelques mois. اي غرض جزائريه المساله الجزائريه اي خلصنا كون نشتاقي تسكر في ذاتنا غنبغيراوني واش هادو نشتاقي ديالنا في لي بري اف معيشه البوس في الجزائر في لي بري سي تو افي نورمال باسكو سي ان بي كتعيش سي البترول موياش يدري من البترول اللي ماذا يدري من البترول وداك الشيء من راه واش صار داغاس وياش دونك مويا حد واش صار داغاس سي تو افي نورمال هذه هي الاختصاص ديال السوق الجزائريه وما الا الاختصاص ديال السوق الجزائريه la première victime qui هناك يسعنا un petit salaire. ماشي هناك يسعنا 20 millions à 40 millions. C'est pas un ministre qui va souffrir de la hausse du prix. C'est pas un cadre, je sais pas moi, un député qui gagne 30, 40, non, 50 millions qui va souffrir. Un business, non, je sais pas. Un simple salarié qui gagne 2-3 millions de centimes. Et une famille assez nombreuse. C'est les premières victimes de l'échec économique d'ailleurs. C'est la classe moyenne et la classe la plus pauvre en quelque sorte. Les catégories خصن les catégories زوالين وكاع تحس دي مزوره. وميم طون يا رزقي الجيش نوالي شحال اللي بيجي يستوي كلاس مو قد يفانا كي كاين يخشم دوك السوجينيون ديريكت. L'armée سيزيك l'armée يحكمن. Oui. Donc elle a toujours la part du lion. Dans l'armée algérienne, il bouffe beaucoup d'argent. صحيح قد يبان مارت ولا الكلاسمو قد كلاسي دوزيام ديال لي بي لافريك وكيل الكلاسمو خدمت جلوبال فاير باور هاكي ثمولا تعرفين كلاسي تروازيام بري مصر كنت سعودي Oui, enfin. اي غير تساوينا كون شتاقي قدري منك. Non, mais la politique, non, c'est on est basé, c'est-à-dire que c'est Mouraya Guinée, des régimes autoritaires. Au lieu, par exemple, ils vont faire développer l'économie de Mours.
pour assurer le développement économique de Mours, ça compte beaucoup plus une part et l'armée, voilà. Donc c'est un moyen, tu vois, surtout avec le problème guinéen du Maroc. Donc c'est un prétexte pour s'armer. Mais تساوي شحال وياكي تساوي لي دريمان Non, mais لو كلاس موان باغ اكزومبل لي كلاس الجزائر ميم تان كاروث ديال الديفلوبمون ايكونوميك اي سوسيال. Ça c'est pas nouveau. Ça c'est pas nouveau. On privilégie beaucoup plus l'armée de notre budget, beaucoup plus l'armée que le secteur d'éducation. Le secteur d'éducation n'est pas vraiment la santé kif kif. L'éducation qui est le secteur le plus important pour une société comme la nôtre. Il y a investir beaucoup plus de l'éducation. De l'éducation, de l'enseignement supérieur, de la formation, comment ça s'appelle, de la formation en général. Voilà, donc normalement, ils ont un grand budget. Parce que quand on forme un homme, une femme, mais bien formé, يسعى ثموسني الهان يسعى صنعك فوسيس دوكا après يبنوا تمورث وي فوالا مي كنا كوم دي سوسيتي نتوحكم توجور العقليه لي زاني 70 العقليه لارمي وخلاص العقليه لارمي فوالا اون بريفيجي توجور لارمي فوالا دونك ادنو غالا يرزقي ولكن نغال شي طحار السرتيث اذن حسن موسي واقيلا مازال حسن موسي اعرف عزتو غالا غورشي هي تمثلتك Le budget de l'armée. Oui. Mais tu compares le budget de l'éducation. Oui. Est-ce que tu vois l'orientation et que tu fais la politique de Mourtani? Tout de suite. Tout de suite. Par exemple. En ce moment. Exactement. Exactement. Normalement, en ce moment, il a la santé, il a le travail, il a des budgets, l'Europe. En ce moment, surtout أحرش الخدمة يتفكن تسير الخدمة تسير مرثية une économie يبنى في la production. Non, غاردنا غير ما هو un pays qui oriente son économie vers un seul secteur. ما هو un pays qui حقرن le secteur il c'est l'éducation nationale. Donc aujourd'hui, l'orientation c'est une orientation militaro-politique. Aujourd'hui, le rôle de l'armée. Le rôle de l'armée, l'armée. Non, ça نهضر خاطر فنشتا كيا مسازي امشي كاع جزائري امشي نوثني بوين البودجي اي بور ريان enfin pas pour rien mais d'après le classement ياكي ils sont pas les premiers. Surtout depuis nous semaine le terrorisme, depuis cette histoire de Sahara al-Gharbia, depuis 62 le budget de l'armée a toujours été le premier budget de la nation. A toujours été le premier budget. Et c'est tout à fait normal. La politique, c'est une politique militaire. C'est normal. Le problème, mais à côté, quel est le rôle de l'État? Mais il n'équilibre pas les différents secteurs de l'activité. L'armée, c'est un secteur d'activité. L'armée, c'est une institution. Une institution de l'État comme toutes les institutions. Mais il a formé un militaire, mais il a comment former un militaire, mais là, tu as l'écoute. Mais là, tu dévalorises l'écoute, c'est le militaire. Ce n'est pas vrai. Donc, l'investissement de Zouaro, c'est l'investissement de l'AVD, l'investissement de l'AVD, et c'est l'investissement de l'école. Justement, c'est que l'économie de rente. C'est que plus. Justement, il pour la répression. Enfin, la paix sociale. La paix sociale. Pour réprimer le peuple. Pour réprimer le peuple. On aurait aimé une armée à Snefchab. Malheureusement, une armée qui réprime le peuple. Malheureusement. Elias. كاين كدي قارب مصاصي عندك ياك ولا مي لو كان المرض اللي بغى يدير من تسوينا كاكي الدغن لا بي سوسيال
باسكو زران بلي كذو ثاني ترجو كان بالك تاكل انت وكنا ديفاغي وكنا ديوغالي وكنا ديوغال على الحراكي وكنا ديوغال اكزاكتومون الحسين فني تكملين يعني اكزاكتومون نورمالمون سي سا نورمالمون يدير من كيني غادي لين اورينتي غادي لين نوجهن ندا الحوايج راه دياوين اين الراحه الرفاهيه وين يو سيتويان جزائري مي ساكيني ما نزار يدير من كيني تدير نتا كينا ما نطفل لوا د فينونس وتنصغرفل لكن كنت نقال الف بالليك لو بودجي ام قران يتروحوا الوينات لارمي مي ثورا ما دمبوزين لا كيستيون اشو غار لارمي اكتاوين اشتاكيني بوينات تدريمت او ليو اتروح باغ اكزومبل المينيستير بونا د لاغريكولتور ما قلنا نزرب لي تمورت الجزائر تمورت دوكوراجيني المزيان يعني سي مويان كلشي وكنا خدمنا باش كنروح نانفيستين الفلاح نانفيستين لاندستري نانفيستين ند باللي كذا تمورت الجزائر تمورت يكسعان ريشاس هيومان لا كاليتي لا مي نوثني تيرمون لا فولونتي بوليتيك تروح مدني سي ان ايطا كي يحكم لارمي كي ديسيدين داخل ومن بعد سي نورمال تدري نتا كيني مره تروحوا الوينات لارمي مي لو بروبليم ديالنا كي سبوز عندنا حسين نتيد يوتيكل تكني ولا داك سير بلاطون ميم او سان دو لارمي منظر الجنود اللي مقارن الجنود ساليتو مره تعيشين وسي ديالنا اون سيتوياسيون ديفيسيل صافي امشي تلسون امشي تعيشين تروح باغ اكزومبل نعاود نتولي هنا تفانتسير لي ريزو سوسيو هنا دي فيديو اي تو مره لي كونديسيون دو في امطرحني كي كانوا نتوالد فريمون سي اون ديري با لارمي تقابل ويغني ان دونجي ما يقري لا زكا الوغ لا كيسيون كي سبوز ديالنا ميم او سان دو لارمي عندي تروحوني كويدري من كينيا صافي دون لا توتاليتي سي بور سي دنا حسين ناك تشيلينا ناك سي دي بارون سي ان سيستيم دو بارون سيقلحو وينات لو سيستيم الجيريان يعني ولا انا غلف جوستومون لاندستري مس فرحتي تعدي يقول ديني ميم با يما فكنا كل مارشي الا 40 ايش اكوز دو سا بالك جوستومون مازال ديسيدينا لا مازالوا فريقنا لا مازال لو بارون لو بلي بيسون مي دوك لا ترونسبارونس ولاش ما ولاش لا ترونسبارونس الثقه ولاش لا ترونسبارونس ولاش لانفورماسيون لا كومونيكاسيون يا رون مينيستير وكذو ديناس ولاش ام كثير لا كونفيونس لا كونفيونس تي ما كدا هضره دينا هذا شي قلان كاين هذا شي قلان اثن بي كل يوم يبو الحقيس ميم دوك حريش انت زمرت ساكي دوك واش تفكر نادر مساكين الكوفيد تموت الجزائر مازال لا غا ساكن ولاش تصل موت الحمد لله مي لهذاك الطناف داكي لي مويان لا ان لا بيريود هضرنا في لي فاكسان شحال وياكي ونزار ثيد صح هذا كوماسي قرنا هذه كوماسي لا فان دو موا قلا لا فان جونفي ولاش ثيدت يعني ديك نشتي نشتاقيني باسكو خاطر ثاني سي بور سا سي تبازين كان في لي مال الا قد سكن ثمورت الا قد هضرون الا ووال بصح الا ووال الجزائر تسعه الجزائر تكسب الجزائر السيتويان الجيريان يتعايشين دون اون سفير واش اللي يخصن مي ريالمون سير لو تيران ولاش داشي قلان الكذب ونتغمى انا غيطيسو غرفال لي طان كي نعدها الناس الكوفيد ني ربي كان يقصرون باسكو لي زوبيطو ولي يخدم داخل لي زوبيطو قارن الحوايج نمو غير كذا يحبس ان ايطا كي ناريف ميم با افوار ان اوبيتال اي مازال دون في غالا غتقرض يعني مازال دون في غالا اذا كاين فرنسا يغالد بغينا نخدم ميم لو كونفينمون ديال الانجليز ولا يظل يموت اكثر 1260 يموت يظل اي وكاين هضرت باسكو سي دي بي اون بليس سي دي بي كسعان فريمون اي سون بويسون سور يعني لي زوبيتو اي تو مارين يعني تزمر وين لو كان ربي بعيد صافي دير شغل يلحق الناس الهلاكه كاينين كوينات اللي تموت باش يضرون هذه يستر ربي ان شاء الله يدنا حسن موسي ودي هذه رانا واقي ساعه بروبليم واقي واش غير الاورديناتور سنني بس حسن موسي زول فلاش العسلامه حسن موسي ذا موسنا ودي هذا مسا ديال السرثيث زول فلاش زول حسين تنضيدك يا حسين نعم وي سلا هكذاك اكسلون دونك زول فلاك يا حسين زول فلاوني الكل بي j'ai écouté les deux dernières phrases des invités Nikdina. Je les salue, collègues, à commencer par notre ami Azi Arab, Hussein. Tu avais parlé d'un certain Karim, et puis Tamamat, Arsé, tout cela. Je vous salue, collègue Hussein. Et puis, effectivement, j'avais remplacé à 2 reprises mon ordinateur.
Je crois que j'ai un problème de fiche, ça ne marchait pas, ça s'éteignait à chaque fois. بون ماشي العصابه المهم صافا هاي لاباس ماشي العصابه نو زميرنا راه باقي لي كندا يا طري بيان مس حسن موسي تصيد لنا نهضر في لي بريز مورث ولا سنقارو سناقي الخضراء تستاغني ثياضه تالي تستدرنت تصيد يقارن خاطر باسكو ويذين لي بانون كاين يقار الياس ذاكي ذنوثني دونك وين قالت كشماك الدوله ولاش لا ستابيليتي نهضر دغنا في الكوفيد تسويعه في ثمورت الجزائر مازال قريحث مي نوالا لي بودجي ولاش لي مويا ولاش ارنون الكذب يعني الجزائري ساكي بغا يزار باغ اكزومبل من المية دفعن لي فاكسان اسكو تيلي نغالا مشات دو لا كومباني لا فاكسيناسيون انشتاقي يروح ذا الفلو على كل حال كل شيء يروح يعني يكسر سنه 3 دقائق حسين بور يجي با اني دماغ جو سوي تو افي داكور يديك خايد سلمه مليحه وي كل شيء يروح ديال الفلو سي فريمون لو مو c'est vraiment le mot et puis le titre je le vois le titre de l'émission il est excellent c'est normal يروح كل شيء ديال الفلو déjà je commencerai par deux éléments importants d'abord nous n'avons pas la légitimité donc la confiance est rompue ça c'est l'élément numéro un le point Wissine tout est politique et puis une politique au bénéfice Bougadagin est gouverné est dirigé sur le plan de l'investissement, sur le plan même pas l'indépendance alimentaire. Même pas sur le plan dire etc. en termes de divers produits agricoles سامول النقص حوايج لوجيكمون تقسيم مسناوي كيهوان لوجيكمون 40 مليون نسمه نتاع تمور النغ 2 مليون و400 الف كيلومتر كاري لي بوزوان غير كلين ان تيرم دانفستيسمون اكسبلوطاسيون سيرفيس الشعب وكلش حوايج ان مينيموم دو 53 مليار دولار لا قلت انا 51 53 54 55 مليار دولار سي كيلو فو باش نعيش كمان plus ou moins respectable باش نعيش في الكيليبر نتشيني لقن اما كنا تقارن لي ميدسان باش نطفى لا سونتي نغ باش نلي ان بون سونتي ولاش حسين اخويا ساكي ولاش ان برودوي que nous n'importons pas à commencer par les produits de consommation le blé فدوس دير زنفير مزين البطاطا على مدى لا بوتيت فيس un petit boulon on l'importe c'est-à-dire الحقن l'économie alors qu'on pourrait, entre parenthèses, rapidement faire une petite anecdote, les intervenants, en 1900, je dis juste en une minute, l'histoire est non. En 1959, il y avait comment il s'appelle Berlier, hein, la maison Berlier, il y avait mis le créateur de Berlier avec Paul Mills, après le nom du père, le père Berlier et puis son fils Paul. Ils étaient en Algérie. En Algérie, ils avaient construit le plus grand garage au monde. Ils venaient de Rouiba vers Raya. En 1959, fin 59, ils l'ont transformé en usine de production, de montage de véhicules. Exactement janvier 1960 et mai 1962, souffrant de Sina, 5000 camions Berlier. Entre Raya et Louiba, 5000 camions Berlier. Eh oui, est-ce que en 62, Berlier, c'était l'indépendance. En 67, avec la création de Soracom, c'était un des accords. Comment se fournit des ingénieurs, des techniciens, et il s'est évaporé. Sonacom s'est évaporé, Berlier s'est évaporé. Alors si on avait pris le même train, si on avait la même conscience
économique, la même conscience politique, le même engouement que la stratégie nickel, il dit comment c'est les premiers fournisseurs en termes de véhicules, il Afrique et et probablement, je ne vais pas devenir un ouïhia, je te le dirai, on aurait peut-être été les producteurs d'avions, oui, des producteurs d'avions. On aurait peut-être concurrencé Bombardier le du Canada. Donc je disais à Hussein, nous le pétrole. Je termine, je vous rends l'antenne pour d'autres questions. Nous le pétrole, qui a malheureusement. مي حسن موسي نسرجوا البترول بصح مي نوثني ساعه يذري من ينوثني الارمي وقاعد يثني ديس دويرون مي كذوذ دي صحراء اون بليس نعدان يسقوس نندا الى البترول لان يذري من كيف يعني وين قنطرنا ساقي ينطر يظلي مالوريزمون. Exactement, Hussein. J'allais dire, je n'avais pas poursuivi ma phrase. نسعى البترول امريكان من البترول نسعى إلا يولي الوقت نتاع البترول باش يخدم من البترول كاين وقال يحسمنا كاين المساوان تبوشين كالكو ترو بور فار سومبلون دو ترافاي لي ترو يورجون لي بريوريتي لي يورجونس دي مشطحانين تاغن لابي سوسيال 45% قالتنا لي بروشن سن لي كرون بارون كاين اي بي تفينونسين لي كومباني الكتورال او بروفي دو اف ال ام دو ار ان دي. Eh bien, à ce dit le pétrole, il faut que, sur le plan du prix user, sur le plan des volumes, il et en 2030, il ne serait plus exportable, le pétrole glycérine. D'ailleurs, il y a Bimazik Fou et la consommation locale, donc, à la décision politique conditionner l'économique quand on sait que quand on sait que 55% à chaque fois du budget annuel, le budget, ils sont au ministère de l'Intérieur et au ministère de la Défense. C'est la gendarmerie, c'est la police, c'est le service de la présidence et c'est l'armée qui exige à chaque fois 12 milliards de dollars. Je ne sais pas, peut-être 12 milliards de dollars. Est-ce que vous connaissez préparer la troisième guerre mondiale? Et puis, comme tu l'as si bien dit dans l'introduction, c'est la raison qui a fait que l'Algérie, c'est peut-être notre deuxième, la troisième dernière, au début, par rapport à ces budgets colossaux. Deuxième des Afrique, troisième des Mourad Arabi. Voilà, Mourad Arabi, effectivement. C'est parce que nous avons 16 milliards et la défense. J'aimerais nous pousser la réflexion, nous connaissons les chiffres de l'armée. On a dit que 45% des équipements militaires rouillés sont devenus sont mal gérés. On a 35%, 40% de ce budget qui est affecté à l'armée. Les galants, ils savent. Donc tout ça, tout à fait au début, on a l'économie. On n'a pas d'économie. Advienne que pourra, je m'excuse, j'ai un ami qui est actuellement ministre de l'industrie, en l'occurrence Farhat Itali, que je respecte, et qui est à côté de la plaque. Au lieu, le virage pour l'industrie automobile a été raté. Pour asseoir une vraie industrie automobile, vous m'entendez, Hussein? Oui, c'est vrai. Pour asseoir, pour mettre sur pied une vraie industrie automobile, il y a 10 سنة 15 سنة. Il a pas 400 milliards de dollars باش تبني une industrie automobile. On aurait pu la solution à cette histoire de véhicules en Algérie. Aujourd'hui, avec l'état actuel, la pandémie, la crise économique multiforme, le machakil, les disputes politiques, parce qu'il ne reste qu'un et les croche-pieds ne reste qu'un et les élections à l'élection, un fausser les élections, un tricher les élections, un sujet d'autres élections, un tricher un tawil. Parce que la solution en termes de véhicules doit passer par la diaspora. Il faut laisser libre importation et la diaspora. Il faut le faire. Et puis,
avec des conditionnalités, moins de 8 ans d'âge, un document technique, un contrôle technique sévère, le véhicule qui dit oui, c'est français, c'est le Canada, c'est l'Angleterre, il est bon, il est en très bon état de marche, il peut le vendre en Algérie, les véhicules qui sont nombreux, parce que, veut pas, 25 milliards de dollars qu'on avait dépensés à Hussein au bout des 8-9 dernières années, exclusion faite de l'année 2019, parce que 2019, oui. En l'espace de 8 ans, 9 ans, 10 ans, et puis l'âge moyen du véhicule en Algérie, il est toujours élevé. C'est 10 ans d'âge. Il a une moyenne d'âge les véhicules. Donc, la diaspora, c'est oui, la devise. Et puis, tu enlèves, ouvrir les véhicules, la diaspora, et voilà, tu améliores ton parc. Le seul pays aujourd'hui qui peut être fier d'avoir une industrie automobile en Afrique, abstraction faite de l'Afrique du Sud, c'est le Maroc. Le Maroc, ça a 3 grandes usines, à Casa, à Kenitra, je ne sais pas, à Tanja, et qui fabriquent jusqu'à 500 000 véhicules an, et puis destinés à l'exportation à 90%. Tout ça. Donc on aurait dû copier. C'est notre stratégie. Attendant que nous élisons la vraie démocratie, et puis, mais ça, c'est du cafouillage. On ne fait pas profiter. Ce n'est pas l'intérêt national qui prime, ce n'est pas l'intérêt du peuple qui prime, c'est plutôt l'intérêt de certains bonnets. قيم احسن دوا لا غوريش صغيره دكتور كمال ميدنا قال لنا مازال تراس اسن سولي يمس كمال داود وكان عندي 11 واحد جوستومون في الكوفيد ديال تمورت الجزائر مشى كنت السويعت ذي العضل مس عرف عزي تفرني وسنه هضرنا في تفرني ديال تمورت الجزائر هذا شويه رزقي صراحه رزقي خميدك كي شو اهضر يتصل بلا انا هضر في الفرانين هضرنا في الفرانين سوف نديون القانونيه ظلي لافون بروجي نلبويا جلسنا تماينوت في الفرانين نلبو اورغانيك اتص نتكلك سيدي الليل اسكو الساقي الجزائري مثلا في عزيز يجي قلا اللي حالات يجي قلا الساقي يتراجع القانون اما يعني بو قبل نوض يعني هذا شو ديوي القانون ما نسل اني دينوم داك لنا حسن كيت ان ايكونوميست يبان بلي خطر الطفيفه كاع يروح صباح حسن السوال ضد الطفاله بس كمال داود الزول فلاك العسلامه اذنا مس داودي الو دكتور داودي الزول فلاك الزول العسلامه يعطيك الصحه مي تقبل راسي رضي اذنا نهضر داساكين في غادي على شي طوحه تمثال تاكين الكوفيد تمورت الجزائر اسكو زمر عطينا ضوالا كي كان جلوبال يعني غاف امشي ثلا الحاله ثورة ذي تمورت الجزائر ثورة الحاله يعني je peux dire que le couvre-feu sanitaire de 20 heures a donné ses fruits par rapport au relâchement du mois de juillet-août. On constate selon les chiffres officiels qu'il y a une baisse assez conséquente, mais aussi il pourrait que cette année, ماشي داينا تمريض ماشي داينا تمرض خاطر الفيروس كاين سورتو ثاني يا دي فاريونت كي سورفيان والزميره دنيني نغلفيت نتاع الفلاس نمحق سي تمورتاكي لكن oui. L'importation du vaccin, la mise en circulation du vaccin. Je peux aborder le sujet du vaccin. Oui. Allô? Oui, c'est dire, allô? Donc, comme il y a cette histoire du vaccin qui est mise en application, nous sommes presque, on dépasse les 40 millions d'habitants. جوستومون طبيب الفاكسان يجي قوى يعني فلاس دغني الطقط ولا فلاس اسكو ناندا ديال ديبي دو موا يجي بعد ندور لا فان بواغور امشي كل الحول لا كومباني يجي جوستومون اسكو لا تستخدم من كومباني غالاس فهم دير غاشي مدن Non, nous on n'a pas vu de campagne. Ce qui se dit dans la télé, les infos, qu'ils
qu'il va y avoir. Il y a M. Dr Fourard qui a parlé dans une émission de la chaîne 2. Il a parlé du programme, comment entamer la vaccination. Ce qu'il a dit, pour ce moment, c'est théorique, c'est pas pratique, parce que il y a même des inscriptions où, au niveau de chaque DSP, il y a des réunions pour des pôles de vaccination. Où pour ce moment, on n'a rien vu. C'est encore centralisé à certaines autorités, à certains responsables. Maintenant, il se pose la question. Ils ont déclaré 500 000 vaccins Sputnik. On va vacciner qui? La priorité, est-ce qu'il faut vacciner les gens qui ont été atteints du virus, ou bien vacciner les gens qui risquent d'être atteints, ou vacciner la population médicale de santé, et les collatéraux, c'est-à-dire les services de sécurité, la protection civile. Et pourquoi, moi, je me pose la question, est-ce que la population carcérale, est-ce que dans le programme, je présume d'Inde. Donc, mais là, il n'y a pas mieux qu'une information qui va être dite officiellement, parce que moi, en tant que médecin, il y a 2 ou 3 personnes qui ont des parents incarcérés. Ils m'ont posé la question. J'ai dit, moi, je peux répondre à Al-Maghara. اي لي مويان طبيب ماشي زمر عندنا ثمايا كاع لي مويان ساكي خاطر قارن دا كاين العلاش نقصها تصدي تمورتنا للجزائر انفان كي تقارن اسكو صحيح نقص لي مويان اسكو لان دائما مازال الخصاص. Non, qu'est-ce que vous appelez les moyens? On va définir les moyens par rapport à les infrastructures. Maintenant, les infrastructures, quand même, elles ont répondu. Mais elles ont répondu avec des points positifs et des points négatifs. La surcharge hospitalière, c'est même en France, pas ailleurs, partout. C'est pas pour défendre. Moi, je suis très, très direct. Maintenant, la situation, elle est gérable. Elle a été gérée avec ses côtés négatifs. Mais on n'a pas atteint quand même des taux de 4 chiffres concernant le nombre de décès. De cas positifs. C'est-à-dire, on est resté dans les 3 chiffres en moyenne. Mais cette stratégie, il y a aussi les gens qui ont respecté. Les derniers temps, les gens ont respecté un petit peu les mesures barrières. Sauf que il y a certains lieux, comme les cafés, comme les restaurants, certains restaurants, les mesures n'ont pas été respectées. Même au niveau des pavillons d'urgence des hôpitaux, les mesures barrières n'ont pas été respectées parce qu'il y a un afflux de gens. Nous avons des traditions. C'est vrai. تنمرت دكتور يعطيك الصحة ميرسي يعطيك الصحة تنمرتي مي تقبل العرضية كيدنا يعطيك الصحة مسعزي كومونتير فين يدينا الطبيب فين يدينا الطبيب كاين اللي غادي تمر توحر بوندون 4 موا ولا ندبضون لي زوبيتو يعني لي حاله يديرلن لي زوبيتو اللي تمرت لنا السبيطار اللي تمرت لنا ولا امش le pouvoir à gérer la Covid surtout les tazouarani. Donc aujourd'hui, mais je ne crois pas que d'ailleurs on arrête le vaccin qui arrive le 1er janvier. Mais aujourd'hui, on a le vaccin. Ils ont 500 000 doses. Ben voilà. Donc aujourd'hui, la gestion sanitaire de la Covid, bien au contraire, هضروا دي تلفزيونات هضروا partout باللي نخدمها ونولا يعني تساوي سوي شي خدمن ونولا sur le terrain. Sur le terrain, il a couvert financièrement, attention, économiquement, socialement, cette maladie, dans tous les pays, ce virus, dans tous les pays du monde, a été accompagné par des mesures sociales. Est-ce que, dites maintenant, c'est le cas?
سو ني با الكا سوجدن سبيطارات الهضور لا الخدمه ولا سوجدن سبيطارات هاد البوان يدي لان تسمورا فنان سبيطارات اون 10 15 جور يكورنا لي زونسيان مقارنين وفلان تاع فرنسا باسكو ساعات لي مويان اوسي خاصك دي كرون بي ام فرنسا ام الالماني امريكان خصن كومام فوالا اش هادني مورتنا مردني يعني تو فا بيان مادني يعني كلشي ديسكم كاين الدوغالا في تمثيلت دينا جوستومون اون كنا احسن جوستومون سي تزور انا هضرت في الكازينه في لو بودجي دو لارمي شوف الحاجه لي ميليتير نيغلان التيران جالي يديروا كاع نيلان دي تاخوخت ناو كاع نيلان كفريت الاربعه ناو كاع نيلان دي بويره وكاع كاع شيون كاع شوني كاع مسكاكيت كاع شو سانا ميم با دي دوش دونك اسكو لو بودجي دو لارمي يتروحوا الارمي يركلي نهار كانوا باربعه كان ديال الارمي سي سا ان غران بوان دانتيروغاسيون ويا الناس يجيك ما تشال ميتسورا شبي ربي البودجي دو لارمي تروح حتى كارا يتروحوا على الكوموندمون ميليتير ونولاها يعني سور لو تيران داك الشيء داك قلنا داك الجهه الجهه نظن ما فات يعني نغانك وحسن لا في روماركي ميدي فدار لا اس ان في ميدي فدار لي سوسيتي مقارنين toutes les grandes sociétés ولا شيتنت pour les remplacer par quoi pour les remplacer par une économie de bazar pour une économie import c'est le fanat de son IPEC mais تيجي يقول لنا غنتنت باش كني ضغطتي تخدمن اون ايكونومي دو بازار خاطر هني كي سو سون كاليفي او ميم بار اون مافيا خاطر وليو يبنوا اون ايكونومي اندستريال وليو يسعون اون بوليتيك ايكونوميك يعني ا كور موين اي ا لون تيرم كيس كيز اون في يتاتوني خدمنا دون ايكونومي دو بازار كي افيك اجوردي ونزميرها اد نفابريكي ولا دا فيرو ونزميرها اد نفابريكي ولا دا فيرو بير انكور سمحي اون ريفوزي des gens qui nous proposaient خدم راك تفتح ليكزومبل صار لي زالمون يا اخي بروبوزينا لي بانو سولير دي السود السود هي دي فيلاج دي السود دوكين يا موا كوماسي يهضر نغلا فاش يقرا الا كنخدم لي زون ريفوزي يبغي الماروك يا ان غازودوك كي دوفي باسي دو نيجر هذه عدى في الجزائر يروح على اسبانيا يروح على اسبانيا Le gazoduc qui ne va pas passer par l'Algérie. Il doit être le Maroc. Exactement, exactement. Au lieu de voir, de situer l'Algérie, sur le concert des nations, économiquement, l'économie régionale, de l'Afrique, qu'est-ce qu'ils font? Ils répriment le peuple. ماذا ولا نديروا نحسن جوستومون هنا ياك ولا الشرعيه ولا لا ليجيتيميتي وقت تاخر نسيتو دونك الا قد نروح على الجزائر ثماينو eux-mêmes زران باللي كي سون با ليجيتيم eux-mêmes زران باللي كي نو اوكون كريديبيليتي eux-mêmes زران باللي سي بور سا نثني سعان اون فوي دو روت الشعب يسعى اون اوتر فوي دو روت نبض على فوي دو روت جوستومون قررنا نروح على لي زيليكسيون اثن اسكو سي اون سوليسيون اثن سفيان الجلالي الصباح كي يهضر دينا الحراك يجب على الحراك ان ينتقل من الشارع الى المجالس المنتخبه الى قد نروح على ليزيليكسيون الى قد نروح سيني سفيان الجلالي شغل ماشي كان سفيان الجلالي اتصي بارتي كان اتصل يروحون اون سرا سوربري ولا ميم لو اف اف اس il est accusé en ce moment اتصي بارتي خاطي اون سرا سوربري موا جاتون بور فوار ازرع لي بارتي اكي اذا دينا نكون يقلا اون اكومباني الحراك ثقرا ولا نكون قلا كفوري داك ثقرا ولا نكون قلا الشعب انظر ثورا لو بروميي فيراج كان صار دينا ماكنين قار تعقل حليم مركزيس دونك هنا لا ديفان كلش اسكو سي جون لا سون ريالمون افيك لو بوبل ناخذ والكان ناخذ والكان خاطر الشعب يسعى صافي دروت لو بوفوار لا فeuille de route c'est la deuxième république la feuille de route الشعب النتيج سي لو ريسبي دي انستيتيوشن الى كنسعود دي انستيتيوشن سوليد بقول دي امريكان كيل كو سوا la résistance Trump il est parti parce que le militaire le plus étoilé des Américains on n'écoute pas les hommes on écoute les institutions الناس يكون صغار يتقان العباد يكتبوا غير يتقان لي انستيتيوشن خسر لي زيليكسيون حتى ربي فلاك نكون ديت مورتنا
ذي الوقت ما كي ريغارد الوغ شينا تهضر في ليزانستيتيسيون اخذ من القانون في قناتين العربه يخمد القانون ذا جديد دا ما ينوث لي بروجي كينس شي قال اختار يقاس نسقم ولا رشوه ولا شتي كورضا ثلاوينا شي قال 50 50 اتصل بو ما ينوث يدبو ينو كيعجي غير الحل ما كاين اذا ما بناتي لو انا منعي مصالحي هذا هكا نزل الشعب يفوتين oui, c'est vrai. Attends. Et sur la le problème, il n'est même pas dans ce projet de loi. Le problème, le Hussein, des projets des projets de loi, mais en fait, le peuple n'adhère pas ou la moumite. Est-ce que tu as écouté le peuple? Ta constitution. La Constitution, il votait le chab, même pas 13-14%. Oui, qui a boycotté le peuple. Et si tu avances, et tu se marres, والله هذه دعوه غير فراس نغتي داكي وين تساعد خليل إنك لو بوفوار كينا يسعى لهلاكني التيتانيك اللي يسعى لهلاك التيتانيك التيتانيك يغرق هنا شطحن وين يتجويق ندير التيتانيك اكزاكتومون التيتانيك يتغرق هنا شطحن جو كروا كو سي لا ميم شوز اجوردي تمورتنا ليكونومي le chômage. Des universités, diplômés, plus de 600 000 jeunes et des chaque année avec des diplômes ingénieurs au travail. C'est les universités. Ça dépend de toute façon. Jamais le taux de chômage, déjà en 2019, c'est à 13%. Il y a et au mat 13%, tu peux multiplier par 3, tu peux en par 2. Et en 2020, nous avons 15% le taux de chômage. Donc l'Office national des statistiques. Donc est-ce que le pouvoir ادي يخدم لا لوا ياكي لا لوا الكتورال لا لوا de finance لا لوا اسمي سقالنا ربي محمد لا كونستيتيوشن est-ce qu'ils ont répondu à l'appel du peuple est-ce que جاو فندي شعب نخدم لك واحد اي بصح هناك دي سموجك انا قلت لك دي اللواناكيه مصازيه شنو شفت البوبل كاع وريك شتي اذا ويذ كانوا نحفيده والقبيله راش قارن ما بنوثناش قارن كل نسعى البوبل نسعى الشعب يدنا في بارتينا كاع كلنا يدس الشعب يا حسين لا كونستيتيوشن ياخذ هنا كيف كان البورسونتاج ماشي الشعب كيف كان 23% ان بوفوار كي سو ريسبكت 23% ويذ كان شحال البورسونتاج دو وي وبغينا 17% et quelqu'un, le pourcent 17%, un pouvoir qui se respecte doit réfléchir. Chabaki vote en réfléchir. Chabaki qui me boycotte. Chabaki, le ministre. Un ministre, je dis, il a visité une région. Moi, je les défie. Il a été à la Micheli. Il t'a renvoyé. Oui, mais on a ça. Avec toute l'armada de sécurité. Mais les 13%, les 17% des Algériens, d'Algériens qui votent, c'est sur tout le territoire national. Mais dans une région. La Kabylie, c'est autre chose. La Kabylie, c'est une région qui est mûre, c'est une région qui a de l'avance, c'est une région. Mais et c'est une fierté. Hein. C'est une fierté. Je suis fier de ma région. Je suis fier que c'est une région qui s'inadine et qui s'inadine très zéritine. Bien sûr. Mais la deuxième république qui va chaper, mais c'est devenu d'avant. Quand la deuxième république qui va chaper, la république des institutions, la république des lois. Justement. La première république pour parler de la deuxième. Ben oui. La première république, il y a un JPR. Il y a un JPR. Avant de se faire le coup d'État, Ben Bella. L'armée des frontières. Bon, existait كان بوساني تسمى existait كان بوسان كان مس فوالا مس ارزقي يملك من ارزقي اسمح لي l'Assemblée constituante, il avait ses ministres, il avait tout. Le connu يخدم على un coup d'État l'armée des frontières. C'est possible. سي بوسيبل شوف السؤال هذاك شنو اللي تمثل تاكي لي زيليكسيون نروح على لي زيليكسيون قارن سورتو لي ديكلاراسيون كي شي قارن كي الشعب الحراك الشعبي يجب ان يتجاوز عتبه الشارع ويتحول الى فاعل في المؤسسات المنتخبه تصيخ فاروس انا كاين ولا بذان ترى نظر عرض فيرا تصيف نستهيمن اماكن هات تبغى نروح على الشركه ندير لي زيليكسيون قال لي
effectivement, le régime actuellement, d'ailleurs, تنادي ويغشاك غالفوت تفوتين تصفر مثلا الريجيم ما إلا تسكيني بارتي اسمحي لي بارتي نانوي ذا تسكين بارتي انا كيفغان دونك وقد انا كقلت وين سميت جيرالي سفيان اللي كونسيدéré comme un allié du régime, c'est un parti allié du régime. Voilà, donc Djilali Sofia, c'est pas quelque chose de, c'est pas nouveau. سفيان جلالي سلم تاكل الجيل الجديد بون ولا شي ثاني قيدنا مي لاندي الحراك شفايا كنا اسمحي وهذه لاندي الحراك سافو دير واذا يروح نتورا كي فون ريجويندر لي زيليكسيون سافو دير ils sont beaucoup plus animés par des postes par des postes quel que soit un poste de député de je sais pas quoi que par la continuité du Hirak. Et c'est un suicide. Pour moi, c'est un suicide parce que la majorité. C'est très dangereux. Oui, ça veut dire soit il y a une chose, soit le refus catégorique et radical de la démarche du pouvoir. Donc, il faut la démarche du pouvoir, soit rejoindre, accepter le régime, les démarches du régime. Il n'y a pas mille et une solutions. Donc, soit on doit continuer le boycott de la démarche du pouvoir, c'est-à-dire de la feuille de route du pouvoir, pour proposer une autre feuille de route, mais la feuille de route, il faut qu'elle soit soutenue par la majorité du peuple, et le retour du Hirak, c'est quelque chose de vie ou de mort. Si le Hirak ne revient pas, ne reprend pas le chemin, voilà, déjà, rien n'est gagné. Ça veut dire, ça y est, c'est bon, comme il y aura pire qu'avant. Mais là, il y aura de l'Hirak, il faut qu'on impose une autre feuille de route. Parce que c'est le régime, c'est la feuille de route de l'Hirak, ou de l'Hirak, d'imposer des élections, des élections, avec des suffrages, une majorité avec la falsification. Quelques pourcentages et certains partis d'opposition, vous pensez qu'il va changer sa méthode de faire? Il ne changera rien du tout. Tu vas tomber dans son piège. Est-ce que je me trouve par exemple pas que je me le FFS, ça dit oui, on dit ça va plus de 10 à 15 sièges. Oui. Vous avez qu'à dire oui, que je me le RCT, c'est autant. La majorité, le FLN, le RNDF, نفك حماس نفك autant de sièges جيل جديد, ça veut dire il va distribuer les sièges sur les alliés. Et oui, il y a juste des figurants et de la PN, mais il n'y a qu'un déjà. Tu peux, dans la PN, tu peux dire tout ce que tu veux, tu peux critiquer, tu peux insulter, tu peux dire ce que tu veux, ça a des télévisions, il n'y a aucun problème, mais l'efficacité, il n'y a rien. Aucune efficacité. Donc la seule solution, c'est de boycotter et de ne pas reconnaître la prochaine, comment ça s'appelle, la prochaine assemblée. Ça veut dire toutes les institutions du régime, c'est des institutions qui ne doivent pas être reconnues par les Algériens. Oui, mais nous avons des comme في فرنين نضرب l'assemblée, le Sénat, oui, c'est sûr. Mais le problème, c'est que Niraït, si le Hirak a repris, tant mieux. C'est bien. Mais si le Hirak n'a pas repris, c'est la même chose. L'enjeu, on n'est pas dans un état de droit. On est dans un état où il y a des rapports de force. Tout ce qui suffit par rapport de force. Ça, à poser le changement par la force, je ne dirais pas la force, par le Hirak, par une mobilisation pacifique de la société algérienne. Tu arrives à poser le changement, tu vas te changer. Si tu n'arrives pas à imposer le changement, si le régime va vers d'autres impasses, vers d'autres problèmes. Et voilà, on ne va pas s'en sortir. L'Algérie ne va pas s'en sortir. On sera dans une crise à une autre. Yes. مالوريزمون اماكن ثلاث سيزيك فنون فرمل ثورة ديالنا تكمل البنيه النظام ديالنا فرمل شغل اماكن خام هاد تفضلت في النوضه في خامه قديم خامه ديجا تفضيل دي ساكاجي مره يتمالك كبوكا ثورة غاد نروحو باش كني غتكملين البنيه نسن افيا تاش ما يدينا ثورة افريدا كي فراني بوفريدا كي وتسيلي نتا انفريد ني عدان امشي
comment se fait-il, quelles sont les garanties déjà وكاين ما يقدر نروح نتبع اول نتبع الهضور نثني quelles sont les garanties كتينيا ساكينيا اماكن نكوني اماكن نغرا اماكن السنه كنا كمارا il y a deux mécanismes qui peut assurer qu'il n'y aura pas une fraude dans une élection, dans une politique, dans un système. Donc, il y a deux garanties c'est la liberté de presse et une justice indépendante. Une justice où le juge fait une décision indépendamment selon les données XA. Et là, il y a la liberté de presse كيخدمنا لي زونكيت راه يتبعن ما خاطر ما تجرمش جارنا مثلا تفكر لا ليبرتي مش جارنا نروح اتصل الحوايج راك داوين اتصل الفساد راك كسن اتصل لا كوربسيون اتصل قرايه راه سفين باسكو افون تو لو طرافاي سي ان طرافاي دونكيتور دانفستيغاسيون الوغ ساكني لي دو غارونتي كاع ما تنوالي ولا شي ثنت داخل القانون الانتخابات كيد في كان كاينين صافي امش يمكن يديني اون فا ريتروفي سي فري ايديني ضد ما جديد سي فري يفدلن وين ولاش طالبه ولاش البريمي سيكريتير بغينا لو اف ال ان ما ديوغا الباجي ديوغا الباجي لو اف ال ان ديوغا الجيلالي صوفي لو نوفو كليون بغينا على بلاص دو علي بن فليس ديوغا بوتيتر كاين جو سي با كي على بلاص دو نعيمه صالحي اما يديني كاين مي سي با سا ماشي هو كاين تقلب وكيزات الجزائريه الساكيني le Parlement il joue un rôle très important dans la politique تمورت le Parlement n'a joué aucun rôle خاطر d'un point de vue juridique il joue voilà le point moral il joue un rôle important mais actuellement le Parlement d'Ailleurs depuis X temps il fait rien du tout c'est juste un oui et un non c'est comme ça qu'il fonctionne الساكيني ما يقلا سول نديو كيد باش كنا نديروح راه الناس الفراني لكن الا قايد ذي والي بالليك ودفكنا النوفو ان سوليسيون نا افريزا جديد راه دي سوفران الجزائر داخل التونيلا غينيا التونيلا غي افريكان كونترير هاد قارن هي وين كملت غوفريدني باسكو عطى لي فري ديسيدور يفدل لا كونستيتيسيون ندايق لا قاتيليا نداي لي دستور يصحان هذه فرقنا اين تشكيونا تيسرجكم كاينيش ولا شيت لا كونستيتيسيون كي تنقالوا والصوضات تجمعوا لا 30% بوينات لاكور دو بوبل اللي كذا ماشي الزمير تفنوا ثمورت افرشوا على ميغينيا وغينيا راه بارسلون وغينيا تيكركاس بغانا دانونا السجنن بغانا غجنا كغينيا ديجا حنا وقت نهضر قلنا دي تزواره تمسا ولاش لا بوليتيك ولاش اذرنون انا غدرن يجديد من النظام باسكو ديك اليوم باسكو خاطر ما نخزر داخل القانون الانتخابات كيديرنا قارن البروميت ميم بور لي جون يسعنا راه تذرنت باش كتخمم لا كومباني الكترال اسد كي ندير الناس نعاونك صافي دير هادشي اللي معنا سيد فكا غير يمن باش تو كونديسيون انا كي تسوي ثاني كان يدير من سي فرا لا سي تو سي صا احسن موسي نبغى دار ثقنا مازال 3 دقائق اول غوري بارابور جو في سي ريزومي حسين اين نوات مثلي ودينا اوكي داكور Donc, par rapport à Berlier, quand j'avais parlé tout à l'heure à Hussein, il s'agit de Marius Berlier. C'est celui-là qui est fait là. Maintenant, je vais dire juste un petit mot par rapport à notre avec tous les respects. Denis Sassadi, il a Pfizer Biotech, il a le vaccin Moderna, il a le vaccin Sputnik, il a ensuite Sinopharm, une Chine, et il y a en cours de route Johnson. Mais on n'est pas des médecins. Si nous jouons à Pfizer Moderna, على خدمه مدينه دي فرنسا ولانجلتير l'Europe كل pratiquement نكون اذا جي امريكان il est fiable à 92 13 14% 15%. Sputnik de Sinopharm paraît-il selon les médecins. Allô? Oui, c'est vrai. Ils sont fiables à 90-91 et paraît-il Johnson qui va être le meilleur à la défense très prochainement. ولكن تغيبوا ديورا شيمي l'Algérie alors c'est pour Sputnik. Vous savez que Pfizer, Moderna soit 19 € et le vaccin, Sputnik il soit 1 €. Ailleurs opter pour Sputnik, c'est une question. Maintenant, par rapport à Hussein Akhoya, par rapport à l'Hirak, nous connaissons tout simplement le Hirak, c'est une bénédiction de Dieu. Il fait un peu de حاجة يعني الهان مليح تقرا يصوغ انت مورتنا. من comparer rapidement, man comparer la plateforme de Rome
à la révolution pacifique, tu revendiques la même chose, les mêmes conditions, à la différence, la révolution pacifique, tif soit le contrat de Rome, parce que le contrat de Rome est mené à la verticale par des hommes politiques, des leaders politiques, et il ne tient pas compte, c'est pas tout le peuple algérien, c'est vrai, il est respectable ton contrat, c'est un contrat très très important, notamment il y avait des gens de grande valeur comme Ben Hussein et consorts, oui. Mais le Hirak c'est autre chose, le Hirak c'est une révolution pacifique à l'horizontale, qui touche l'ensemble du peuple algérien. Que le peuple algérien, qu'on appelle révolution pacifique, l'Irak. Donc, pour conclure par rapport à ce qui est en train d'être distribué à les élections à Guidifdoun, l'Irak, il y a un arbre qui est tordu, il tient des fruits empoisonnés, nous tenons à le déraciner. اللي راسيني نس وين بدل الشجره ارى يلهون ارى يقون ارى يسكن لي فروي العالي اش قارن كوني سي لو ريجيم دو فونتانكابل qu'il faut changer s'il faut que nous circuler le fallait au musée le musée les anciennes figures au musée etc. Le Hirak il a قدم يبلك الانسان يغادر les élections du 12-12 الانسان يغادر le 4e mandat qui a mis à cœur Bouteflika الانسان يغادر les élections du 1er novembre الانسان يتحركن يبانيكينا بوفوار المين ويجروا على الحبس يقونا ديك ضعيف على الحبس يجينا بالواد اللي الحبس ولا اللي برا يقرنا على الحبس كيف دونك السبيل الحركه امشي الفلاس ومازال ديوال مرتد احسن Moussi. Il n'y a pas à revenir dessus. Grâce à les nouveaux visages les nouveaux visages je pense à congélateur il faut que nous regardions le congélateur, mais ce n'est ni toi Hussein, ni moi, ni notre ami Aziara, venir maintenant Wilandin, قبل الناس تقدر كوسيونين البوفوار راح نورس تدمير تحسن موسي يعطيك الصحة حامد اللي يدنا ضاين بودار ثقرا تثويت غاسك نعرف عزيف غادي نوال اللي قال rapidement يبغانا يروح على les élections c'est pour renouveler sa base sociale rien de plus si الجهة هنا كون يسعى كرا لا فولونتي بوليتيك هذه سرحي محباس هذه سرحي البوليتيك هذه سرحي لي جورناليست فوالا غمسة ماذا وإذا ريتكين أتكفو كان بارا البروغرام كان شيخ محمد الحسين الناس لن يركزنا في النيف لن يركزنا في الحيف لن يركزنا بالسيف يعطيك الصحة الكارثة تدفننا وليد نرنو ضاين فوكيت الدار عمرو يركزن بالسيف هكايا يركزن بالسيف بالسيف يركزن بالسيف بوين تمور السيف اساسي هذا اللي انا ان شاء الله نمرتنا اليوم